سلام نمستي دوستو اڄ ڪلهه تمام هڪڙي ڪيمپين هلي پئي ۽ اهو ڏاڍي اسٽريٽجي سان هلي پئي ۽ اسان کي اهو پورٽري ڪيو ٿو وڃي ته سنڌي جيڪڏهن ڪڏهن به ڳالهائيندو ته ضرور ان جو ڪو پنهنجو فائدو هوندو ڇو جو اگر ان کي فنڊ نٿا ملن هو ڪنهن گروپ بندي سان جڙيل ناهي ڪنهن پارٽي سان جڙيل ناهي ۽ عام سنڌي ۾ ته شعور ٿي نٿو سگهي عام سنڌي ڳالهائي نٿو سگهي ۽ اگر اهو سنڌي ڳالهائي ٿو اگر اهو پڙهيل لکيل آهي ان وٽ ڪا ڊگري آهي ان وٽ چلو ڪا نوڪري به آهي هو پاڻ جو پنهنجو لائف اسٽائل ان شيء کي افورڊ ڪري سگهي ٿو ته هو ڇو ٿو ڳالهائي ان کي ته تڪليف نه هجڻ کپي ان وٽ نوڪري آ ان وٽ ڊگري آ ته اهڙا ماڻهو جيڪڏهن ڳالهائين ٿا ته ضرور اها اسٽريٽجي هوندي اها توهان جي سوچ آ توهان کي لڳي ٿو ته سنڌي جڏهن به وات مان لفظ ڪڇندو پڇندو ڪجهه به ته ضرور هن جو پنهنجو فائدو هوندو ۽ جيڪي ماڻهو ڳالهائين ٿا اهي ماڻهو سيلفش ترين آهن انهن کي لڳندو آ ته هو جڏهن به ڳالهائيندا آهن ضرور ان جو ڪو فائدو هوندو اسان سنڌي ايترا سيلفش نه آهيون ۽ توهان جيڪي اهي ڪيمپين هلايو پيا توهان هڪ نه هزار دفعو هلايو اهي تصويرون اهي پيا اپلوڊ ڪيو جيڪي منهنجون پنهنجون ٿيل آهن بنديا منهنجي ثقافت جو حصو آهي اجرڪ مان مٿي تي پائيندي آهيان اجرڪ مرد به اوڙيندا آهن هو مان اجرڪ کي پاڻ سان گڏ جوڙڻ ۽ پاڻ سان گڏ رکڻ چاهيندي آهيان ۽ مون کي ڏاڍو فخر ٿيندو آهي ان سان ڪو به آپريشن جي ڪا به مان سائن نه ڏيندي آهيان ۽ ائين ئي مان نارمل به ڪپڙا پائيندي آهيان ۽ نارمل شلوار قميص به پائيندي آهيان ودائوٽ اجرڪ به پائيندي آهيان ٽرائوزر شرٽ ۽ پينٽ شرٽ به پائيندي آهيان اهو منهنجو لائف اسٽائل آهي ڇو ڪه مون کي ان جو فريڊم مليل آهي مان چاهيان ٿي هر ماڻهو کي فريڊم ملي پوء توهان برقعو پايو توهان ان کان پوء شلوار قميص پايو يا ته پوء توهان رليڪس ڪپڙا پايو جيڪو توهان کي پسند اچي سو اهي اسٽريٽجيز جيڪو توهان هزار دفعو ڪيو ڪو فرق نٿو پئي ۽ توهان پاڻ کي ايڪسپوز پيا ڪيو ۽ هن ڊجيٽل دور ۾ هر ڪوئي ايڪسپوز ٿيندو سو هڪ دفعو نه هزار دفعو اهي رياست جون آهن مان ته ان کي ايز اي ڪامپليمينٽ وٺان ٿي ته منهنجي آواز ضرور توهان کي ڊسٽرب ڪري ٿي ته ان جي ڪري توهان ڏاڍي اسٽريٽجي سان هي ڪيمپين هلايو ٿا رات ڏينهن رات ڏينهن منهنجي پٺيان لڳا پيا اٿو ۽.